ڪيسي ڀوڳو ۾ ڦنس ڪر منشيه اپنا بل، بدي، تيج اور آيو ڪشيڻ ڪر رها هي. آئيي ديکتي هين آج ڪي واڻي ۾. جئه رام جي ڪي دنانڪ 6 نومبر سوامي ليلا شاهه واڻي ۾ آپ ڪا سواگت هي آج ڪا وشيه هي سک اندر ۾ سوامي ليلا شاهه مهاراج جي ني ڪها هي ڪي من ڪو وشيو سي روڪني ڪو شم ڪها جاتا هي اور سب اندريون ارٿات گيان اندريون ايوم ڪرم اندريون ڪو وشي وڪارو سي روڪني ڪو دم ڪها جاتا هي من ڪو شم اور دم ڪي ساڌنو سي وش مين ڪرو اسي تم سمجهائو ڪي ايسا ڪرني سي يعني ڪي بوگو مين ڦنس جاني سي ڪيسي منشيه ڪا بل، بدي، تيج اور آيو ڪشيڻ هوتي هين اسي سمجهائو ڪي بوگو مين سک هي هي نهين سک هي اپني اندر مين تيرا تجھ مين هي رام ڪيون ديش ڪي پهاڙ کوج رها هي گوتا لگا وستو پراپت ڪر دل ڪي نيتر کول جئ رام جي ڪي اري وطن وه نهين جو هم سي بڇڙ جائي وطن هي وه جو هماري جان وه همارا سويم جو هم سي بڇڙني والا هي نهين هي جئ رام جي ڪي. تاريخ 6 نومبر سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي شيوا مهما. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته من کي وشين کان روڪڻ کي شم چئبو آهي ۽ سڀني اندرين يعني گيان اندرين خواه ڪرم اندرين کي وشيه وڪارن کان روڪڻ کي دم چئجي ٿو. من کي شم ۽ دم جي ساڌنن سان باز آڻ. سمجهائينس ته ائين ڪرڻ سان ڪيئن نه منش جو ٻل، ٻڌي، تيج ۽ وايو کين ٿين ٿا. سمجهائينس ته ڀوڳن ۾ سک ڪونه اٿئي، سک اٿئي پنهنجي اندر ۾. تنهنجو ته منجهه آهي رام، ڇو پيو ڏيهه جا ڏونگر ڏورين، ڏي ٽٻي لهه ٽول، عين اندر جا کول. جئرام جي ڪي، وطن اهو ناهي جو وڇڙي وڃي، وطن اهو آهي جو اسان جي جان، جو اسان جو پاڻ اسان کان وڇڙڻ وارو نه آهي. جئرام جي ڪي. جن نالي گرن جي ابايا لٽي آ لٽي. او جن نالي گرن جي امايا لٽي آ لٽي. هو پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. او پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. هو تن جو برو به ڀلو سدا سائو ٿيو سلو. هو تن جو برو به ڀلو سدا سائو ٿيو سلو. هو تنهن کي پوندي نه ڪائي توٽ. هو سوي ويري ورن لکي دشمن بڻن. هو سوي ويري ورن لکي دشمن بڻن. هو جنهن کي ليلا شاهه جي آ اوٽ. هو تنهن کي لڳندي نه ڪائي چوٽ. هو سوي ويري ورن لکي دشمن بڻن. هو سوي ويري ورن لکي دشمن بڻن. هو جنهن کي ليلا شاهه جي آ.